ڀورل اي، او ادا نورل ادا ڀورل اي، اي. اڙي ڇا ٿيو اٿئي الو اڌڙ، ڪو تن ٽوڙايو اٿئي يا گور ٻڌي؟ ها ائين ئي سمجهو. اڙي دم پٽ دم پٽ مري نه پوين. دم ناهي پٽڻو، ڳالهه ٻڌو. هل ڀلا ٻڌاء گوڏ ٻڌي. بابي کي پوليس ٻڌي وئي آ. بابي مون کي فون ڪئي آ ٿاڻي تان، چي نورل ڀورل کي چئو ته مون کي جلدي ڇڏائي وڃن. اڙي سمجهه ۾ ڪجهه ڪونه آيو ڇورا ٿورو موٽر جي اسپيڊ گهٽ ڪر هي سڀ ها ها ڪيو ٿو وڃي ڇا. اڙي او ڪتي جي پڇڙي ٿورو آهستي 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 ٻڌاء ته ڪجهه سمجهه ۾ ته اچي نه گوڏ ٻڌي. بابي کي پوليس ٿاڻي تي وٺي وئي آ ۽ بابي مون کي ٿاڻي تان فون ڪئي آ ته نورل ۽ ڀورل کي چئو پوليس کان ڇڏائي ثواب حاصل ڪن. اڙي هل ثواب دارن حاصل ڪندا جو هي مدرسو ٿا ٺهرائن. اهڙي لوسي ماڻهو جي ڪري اسان پوليس وٽ وينداسين ڳوٺ ٻڌي نڪر. اڙي ري جڏهن واچوڙو اعتراض ٿو ڪري پوء پڻهين کي ڪهڙو لاچار آ جو زوري پرائي گهر ۾ ٿو گهڙي پئي ڳوٺ ٻڌي ها. نه نه نورل اهو واچوڙو راضي هو بابي جي اچڻ تي وري اچانڪ غيرت اچي ويس. سڀ خبر آ مون کي نه پڙهاء. واچوڙي کي سندس زال حوا چيو ته اهو منهنجو پري جو مائٽ آ ڪارو. پوء اهو پري جو مائٽ ايترو ويجهو ڪيئن ٿو هجي؟ مطلب ته بابي جي ضمانت ڪونه کڻندو. نه ڪو، اسان ٻئي ڀائر بشنن سان واسطو ئي ناهيون رکندا گوڏ ٻڌي. ها ها. مطلب بابي کي مان ائين ئي چوان. ها وڃي ٻڌائيس ڪو ڊڄون ٿا تنهنجي پيء ني ڪري کان، ڏامري ڊٻي کان. غلط غلط آ، اسان ڪڏهن به غلط جو ساٿ ڪونه ڏينداسين ها. معنيٰ ته بابو ٿاڻي تي هوندو ته ٻاهر ڪونه ايندو. اسان ته ضمانت ڪونه ڪرائينداسينس. باقي اوڙو پاڙو هيڏي هوڏي ڌڪ جهل، متان ڪو تنهنجو ڪم ڪري وجهي گوڏ ٻڌي. اندر ئي چڱو آ، مون کي ڪهڙو لاچار آ، جو ايري گيري کي بابي لاء پيري پوان. اسان ايرا گيرا آهيون، هڻائي موچڙا مٿئون چڙهي. نه نه ڀورل، مان ته ٻين جي نالي ٿو چوان. توهان ته هن ڳوٺ جو شان ۽ مان آهيو. پوء مان رات بابي واري ڀوري مينهن جو ٿاڻي ڏي منهن ڪري کير پيندس، جيئن بابي کي سڪون ملي. وڏي ڪني منڍي آ، پڻس ڏي ٿاڻي ڏي منهن ڪري کير پيئندو ڀوري مينهن جو. ادا ابتا هڪڙي ڳالهه پڇان ڪيائين؟ پڇ ڀلي، اسان مڙس ماڻهو آهيون نه؟ ان ڳالهه ۾ ڪهڙو شڪ آ ته اسان مڙس ماڻهو نه آهيون؟ پوء جيڪڏهن اسان مڙس ماڻهو آهيون ته پنهنجي زالن کان ڇو ٿا ڊڄون؟ اهو ته ڪنهن ٻڌايو آ ته مڙس ماڻهو زالن کان ناهن ڊڄندا؟ جڏهن ايڏن وڏن ماڻهن وزيرن مشيرن کي زالون جهڪايو ويٺيون هونديون ته انهن جي برابر ۾ اسان جي ڪهڙي اوطاق آ؟ اڙي تري واچا اوطاق نه اوقات. ته مان ته ائين ٿو چوان ٿو ته پوء اسان جي ڪهڙي اوطاق آ؟ اڙي دڪان جا هوٽل جا بنگلو وڃي ڌوڙ پائي، پر هڪڙي ڳالهه منهنجي ٻڌي ڇڏ، هاڻي اسان پنهنجي زالن کي ضرور جهڪائينداسين ها. اسان جي سڪي ڀينرن کي در تان ائين موٽائي ڇڏيو اٿو، جيئن سياستدان اليڪشن کان پوء عوام کي موٽائي ڇڏيندا آهن. ڇا؟ ها ڊس بٽا، اسان کي وري پابند ڪيون ته پنهنجي ڀينرن سان نه ڳالهائيندو. اسان وري معتبر انهن جي چوڻ تي پنهنجي ڀينرن کي ڇڏي ڏنوسين، پر هاڻي گهڻو ٿيو، هاڻي ائين ٿيڻ ڪونه ڏينداسين. اسان پنهنجي ڀينرن جي بيعزتي برداشت هاڻي ڪونه ڪنداسين. ڀينريون من اسان جي سڳي ماء پيء جون سڳيون ڌيئريون نه، انهن جي بيعزتي اسان برداشت ڇو ڪيون، ڪلهه ڪلهوڪي زالن جي ڪري ڇا؟ سچ ٿو چئين، اسان کي به ڪم ائين ڪرڻو آهي يا ڪم هيڏي يا ڪم هوڏي. پنهنجي ڀينرن کي اسان کي نڌڪڻو ناهي ڇڏڻو. اڙي نڌڪڻو نه نڌڪڻو. ها نڌڪڻو ته مان به چوان ٿو نه. اڙي تر واچا نڌڪڻو نه نڌڪڻيون. ها نڌڪڻيون نه نڌ مون کي سمجهه ۾ نٿي اچي ڀلا جيڪيون ٻڌيون مان چئي آ نه نڌڪڻيون. ها چئي آ بس ٺيڪ آ نڌڪڻيون نه نڌڪڻيون. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.